کیا ریٹ ہوسی انہیں واسطے؟ لاسٹ۔ اے تو 1800 روپے دا مل رہا۔ فائنل بالکل، بالکل یکدم۔ فائنل ہے۔ ٹھیک ہے سر، اوکے سر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ میں ہاں محمد طارق شاہ تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اڄ دا ساݙا سوہݨا ولاگ ہوسی، وسیم خان بڈانی دی شاپ تے ویندے پیوں۔ دوستو، نیو شاپ ہے، نیو ریٹ ہے، نیو مال ہوسی اتھاں، ڄلدوں فریش مال تازہ جیڑھا ہے، کیونکہ رمضان شریف دا تہاکوں پتہ ہے اڄ 18واں روزہ تھی ڳئے۔ دوستو، عید دی لوگ شاپنگ کرݨ ویندے ہن، کپڑا ݙو نمبر آ ویندے، تاں ساݙے وی او پیارے دوست ہن پئے، ٻہوں جگری دوست ہن پئے۔ ڄلدوں ہوندے نال کوئی حال حوال ونڈیندوں، اتھاں ڄل تے بھی کپڑا سستا مہانگا کیویں لئی پئن، لیڈیز وی پچھسوں، مرداواں وی پچھسوں۔ تے سوہݨا بھرا، تساں ساݙے نال رہسو، باقی حال ویلا جیڑھا نا اساں اتھائیں ڄل تے کریسوں، وسیم خان بڈانی دی دکان تے، جو کہ مین بازار دے وچ حاجی نواز سنارے دے بالکل سامݨے دکان ہے وے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ بھائی، کیا حال ہے؟ آواز نہیں۔ جی دوستو، اساں ہیں ٹائم وسیم بڈانی دی دکان تے موجود ہیں۔ تہاکوں کپڑے دی ورائٹی ݙکھیندے پیوں، اچھی ورائٹی کیڑھی ہے، ماڑی کیڑھی ہے، اتھاں ہر ورائٹی دا کپڑا تہاکوں اتھاں دستیاب تھیسی۔ وسیم بھائی، ݙساؤ کوئی اچھی ورائٹی دا کپڑا کیڑھا ہے؟ عید آمدی پئی ہے نا سائیں، جیویں عید آمدی پئی ہے، ساکوں ضرورت ہے، تہاکوں ݙسا ݙیوں کوئی اچھا کپڑا کیڑھا ہے، کہیں بھل تے ݙو نمبر تہاکوں دکان والا ݙے ݙیوے تاں تساں محسوس کریسو، تہاکوں اچھی کمپنی دا کپڑا ݙکھیندے۔ ہاں، ٹھیک۔ ورائٹی سب توں پہلے، ورائٹی ݙکھاوݨی چاہیے۔ سب توں پہلے سوں سب کاٹن ݙکھا، پرنٹ الگ کرا، کاٹن کیڑھا پرنٹ ہے، کیڑھے پرنٹ کاٹن۔ جی، جی۔ جی، جی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے بھائی جان، اے پرنٹ کاٹن۔ جی، جی، پرنٹ کاٹن۔ اے بالکل نرم کپڑا، یعنی کہ اے شلنگ کرو یا دھوݨ دے بعد نا، اے کپڑا بالکل بھی یعنی کہ خراب تھی ویندا رہندے، نہ بور چھوڑ ویندا رہندے، بالکل اے نارمل کپڑا ہے۔ اچھا۔ ذرا اے میں تہاکوں ݙکھا ݙیندا، اے سیمپل ہک پے، ٹھیک ہے۔ اے کپڑا کیڑھا ہے؟ جیڑھا اے والا ہے نا کپڑا، اے اچھے اچھے، اے زبردست کپڑا ہے، یعنی کہ جتنے دفعہ دھویسو، اتنے بھی شائننگ ہوندی ہے۔ کپڑے دا بھی بالکل فرق ہے۔ اے دیکھو، اے بالکل جی دوستو، ݙیکھدے پیو سو، اے ٻہوں اچھی کمپنی ہے وے۔ اے وی صحیح ہے، نارمل ہے، ایویں نا صحیح؟ جی، نارمل۔ کیا ہے نہیں دے ریٹ معلومات تھوڑے جیہے ݙسا ݙیسو تاں۔ جی، اے مل ویسی تہاکوں بالکل مناسب 1100 روپے دا سوٹ مل ویسی۔ 1100 روپے دا بالکل گنجائش نال کوئی؟ بالکل مناسب ڈسکاؤنٹ نال۔ فائنل ریٹ 1100 روپے۔ ملتان دے حساب نال ریٹ ہوسی۔ اچھا۔ جیڑھا اے مل ویسی کپڑا، اے دا مل ویسی 850 روپے دا سوٹ مل ویسی۔ ساکوں سٹیپل ݙکھاؤ، پرنٹ والی سٹیپل۔ بس پرنٹ والا سٹیپل دا کپڑا ہے۔ جی، جی۔ اے پرنٹ ہے سر، اے پرنٹ سٹیپل کپڑا ہے سر۔ اے دوپٹہ۔ جی، جی، اے دوپٹہ ہے سر، تہاکوں ݙکھیندا پیا نا سی۔ اس وقت موجود محمد وسیم بڈانی، خان کلاتھ ہاؤس، خیرپور سادات۔ ٹھیک ہے نا سر، ایک چھوٹی شاپ ہے، اے تہاکوں ݙکھیندا پیوں فی الحال، ایک کپڑے دی ورائٹی ہے۔ جی، جی۔ جی سر، ایک گلا ہے، اے فرق ہے لیلا نے، ٹھیک ہے، اے 1150 روپے دا سوٹ مل ویسی، مکمل، وی آئی پی، اچھے اچھے کپڑا۔ بالکل اچھے اچھے کپڑا، بالکل کوالٹی والا کپڑا۔ ٹھیک ہے سر۔ کوئی مرداواں ݙکھا ݙیوو، اچھا کاٹن دا کپڑا، جیویں اے ڈی کاٹن مشہور کپڑا ہے، اتنی مشہور ہے کہ یا کوئی لٹھے دا آہدن۔ کیڑھا او کپڑا؟ ساکوں تے ݙیکھو۔ اساں تے بالکل سادے پاتے دے، ساکوں لٹھے دا پتہ کائنی، نہ کوئی کاٹن۔ ہاں، صحیح ہے، صحیح۔ جی دوستو، ہݨ اساں تہاکوں جیڑھا ہے نا، کاٹن دا کپڑا ݙکھیندے پیوں، اچھا کپڑا۔ اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے تے ٻہوں نیک ݙینہہ ہے۔ اساں سوچے سے بھی جیڑھا ہے نا، تہاکوں کپڑے والی شاپ دا وزٹ کرواؤں، ٻہوں اچھا کپڑا ملدے، نیو چیز۔ یا ساکوں بوتیک دا کیا ورائٹی سارے کوں چیک کرویندے پئے تھوڑی جی۔ اے گلے والے جی۔ جی ہاں، گلے والے چیک کروا تھوڑی جی۔ تاں ہر لیڈیز دا مال مل سڳدے، ہر اچھا کپڑا، ہر قسم دا۔ اے کاٹن دا کپڑا۔ ٹھیک ہے۔ اے تہاکوں مل ویسی۔ ݙیکھ سڳدے وے سائیں۔ اے کیڑھا ہے، ایندا ناں کیا ہے؟ کاٹن دا کپڑا ہے۔ Cotton boutique. Cotton boutique. Cotton boutique سر، اے کپڑا ہے سر، جیڑھا طارق صاحب خود چاتی کھڑے سر۔ ماشاءاللہ سئیں، اے وی ݙیکھو تے اے وی ݙیکھو، ڈیزائن ݙیکھو۔ نیو شاپ کھلی ہے تے نواں مال ہے، نواں کپڑا ہے، نواں ریٹ ہے، بالکل۔ اے سر کاٹن ہے سر۔ مین بازار خیرپور سادات دے وچ جیڑھی ہے نا۔ اے نیٹ دوپٹہ ہی ہے۔ اچھا، اے دوپٹہ ہے۔ پانچے شلوار۔ اے ݙیکھو سئیں، پانچے شلوار ہے پئی۔ اچھا یار، اے مین گلا میکوں بڑا وی آئی پی پسند ہے یار۔ ایندا کیا ہوسی؟ سیپ والی کڑھائی ہے۔ ایندا مین ریٹ؟ اے 1150 روپے۔ فائنل؟ فائنل۔ 1150 روپے دا یار۔ جی۔ ٹھیک یار۔ اے مل ویسی 1550 روپے دا سوٹ۔ جیڑھے سب توں پہلے ݙکھائے نے بوتیک دا کپڑا ہے سب، اے طارق صاحب خود چاتی کھڑے ہن سر۔ 1500 روپے دا؟ جی سر۔ اے مل ویسی 1500۔ اچھا، اے کوالٹی۔ ہݨ کسٹمر دے حساب نال ہوندے۔ ڈسکاؤنٹس کر ݙے ݙیندے نا کجھ۔ جی۔ اچھا، تے میں یعنی ڈسکاؤنٹس وی ہے وسیم صاحب، ٹھیک ہے، اوکے۔ ٹھیک، وسیم، بہت شکریہ، بہت شکریہ جناب۔ اے نارمل نے۔ جی، جی۔ اے لیلم ہے ویسے ہی۔ اے کتنے دا سوٹ پئے ویندے؟ اے 750 دا سوٹ پئے ویندے، دوپٹہ پیکو ہے۔ تھری پیس سوٹ 750 روپے۔ ٹھیک ہے سر۔ پریشان نہیں تھیوݨا، کئی ٹائم we آ سڳو، وسیم بھائی اپݨا ساݙا دوست ہے پیا، تہاکوں ریٹ نال، جائز نال، مناسب نال تہاکوں ݙے ݙیسی۔ تے ویڈیو جتنی تھی سڳے ویڈیو کوں لائک کرو اور اڳے شیئر we کرو۔ تے دکان دا جیڑھا کارڈ ہے تے وسیم بھائی دا جیڑھا نمبر ہے ڈسکرپشن دے وچ میں تہاکوں ݙے ݙیساں۔ اگر خود آوݨا چاہندے وے تاں رابطہ کر تے تساں آ سڳدے وے۔ جی سر، وسیم دا کارڈ اساں شو کرویندے۔ وسیم دا کارڈ ہے وے، ویسے نمبر وی ڈسکرپشن وچ وی میں ݙے ݙیساں۔ ٹھیک ہے سر، شکریہ سر۔